Bonjour les amis, اليوم غادي نكملوا la révision ديالنا avec le troisième cours qui est la fonction financière. Cette fonction qui sert à évaluer la santé financière de l'entreprise. ملي كندويو على la santé financière كندويو على la solvabilité et la rentabilité. بالنسبة la solvabilité c'est la capacité d'honorer ses engagements envers ses créanciers. يعني اللي كيتسنى شي حاجة خصنا نعطيوها ليه. بالنسبة la rentabilité c'est la capacité de l'entreprise à générer des résultats positifs ou les résultats ou les fonds les bénéfices soient réinvestis de manière rentable. بالنسبة la mesure de la solvabilité ou de la rentabilité, عندنا des ratios اللي كيخليونا نعرفوا la solvabilité, l'état de la solvabilité et de la rentabilité. بالنسبة la solvabilité à court terme, كتساوي لنا les créances clients plus la trésorerie active sur les dettes à court terme. جينيرالمون هاد لا سولفابيليتي خصها تكون كبر من واحد او الا كان بورسونتاج تكون كبر من 100%. لانتربريتاسيون ديالها كتعني ان لي ديت à court terme sont couvertes par les ressources à court terme. بالنسبه للautonomie financière كتساوي لنا لي كابيتو بروبر sur les dettes. هاد لو راسيو كيخلينا نعرفوا واش لونتربريز اسكي لي انديبوندونت فينانسييرمون واش الي كابابل او لا. Bien sûr, elle est capable de faire face à ses dettes par ses propres ressources ou là. Ouais, les ressources ديالها كافيين باش تخلص les dettes ديالها ou là il doit faire appel à des sources de financement. بالنسبة la rentabilité financière égale le résultat net sur les capitaux propres. بالنسبة la rentabilité ما كنبقاوش نقولوا واش كبر من 100% ولا صغر من 100%. La rentabilité financière intéresse les associés, الشركاء في l'entreprise. علاش؟ حيت كتعطيهم لا فالور ديال لو بينيفيس اللي يقدروا يتسناو الا شراو دي زاكسيون في هذيك لونتربريز. بالنسبه للرونتابيلتي كوميرسيال كتساوي اما الريزولتا نيت سور لو شيفر دافير او لو ريزولتا ديكسبلوطاسيون سور لو شيفر دافير، وكتعطينا لا بارتيسيباسيون دي فونت دون لا رياليزاسيون دو ريزولتا جلوبال. يعني شحال كانت النسبه ديال المبيعات ديالنا في لو ريزولتا جلوبال. لو ريزولتا جلوبال اللي فيه un résultat lié à l'activité d'exploitation, qui est un résultat financier, qui est un résultat non courant, يعني la part des ventes, le bénéfice global حقنا في هذا l'exercice. Ensuite, دوينا على le cycle d'exploitation. Nous avons un cycle d'exploitation, mais l'ensemble des activités liées à l'activité principale de l'entreprise, من l'achat de la matière première jusqu'à la distribution ou la livraison dès le produit fini en passant par la fabrication ou la production. هنايا عندنا des calculs. Les calculs concernent le cycle d'exploitation. Le premier calcul, c'est le besoin en fonds de roulement général. Qui est l'actif circulant moins le passif circulant. يعني la différence entre les différents paiements de l'entreprise, la matière première, les salaires, les impôts, etc. et les différents encaissements. داكشي اللي دخلنا ديال الفلوس، les ventes et les créances clients. كما قلنا كيساوي l'actif circulant moins le passif circulant. Ensuite عندنا le fonds de roulement général اللي كيساوي لنا les capitaux propres moins l'actif immobilisé. شنو كيعني هذا le fonds de roulement؟ كيعني واش la liquidité ou les ressources à long terme اللي عندي واش ils sont capables de financer l'ensemble des immobilisations اللي باغيين ناخذ او لا. Ensuite, on a la trésorerie nette. La trésorerie nette, les quatre c'est imma le fonds de roulement moins le besoin en fonds de roulement, ou la trésorerie active moins la trésorerie passive. Et la trésorerie nette, on a trois situations. Et imma, la trésorerie nette positive, يعني عندنا un excédent de liquidité في la trésorerie. ou la كتساوي zéro يعني كانت عندنا اون بون جيستيون، ما بقاتش عندنا لا ليكيديتي ولكن كاع لي ديت وكاع لي بيمون ديالنا خلصناهم. او لا ترويزيام سيتوياسيون اللي كتكون فيها لا تريزوري نيت نيجاتيف، يعني اننا on a besoin de la liquidité. في هذا لو ترويزيام كا l'entreprise doit chercher des crédits à court terme pour financer son cycle d'exploitation. شنو هما هاد لي تيب دي moyens de financement à court terme؟ دوينا على les crédits fournisseurs. Généralement on négocie avec les fournisseurs des crédits soit ديال شهر ديال 60 jours ou là ديال 3 mois. Ensuite دوينا على les comptes. l'escompte اللي قلنا ان l'entreprise كيكون عندنا des titres de créance اللي مثلا عندها pour une échéance من هنا لشهر من هنا لشهرين وهي محتاجه في هذا لو موا لا ليكيديتي. شنو غدير؟ تقدر تمشي لا بنك كتعطيها داك لو تيتر دو كريونس ولا بنك تعطيها لو مونطون ديال ديك لا كريونس موان لا ديو. لا ديو قلنا هو لو طو ديال اللي كتربح لا بنك، يعني
كتاخذ لو مونطون دو لا كريونس موان لا ديو اللي هو لو بينيفيس او لا الربح اللي غتاخذ لونتربريز على ديك لا بيريود اللي غتبقى تسنى فيه باش يوصل ليشيونس ديال هذاك التيتر دو كريونس. اونسويت دوينا على لو فاكتورينغ او لا فاكتوراج اللي قلنا ان سي لو ميم برينسيپ بحال لي سكونت، غير عوض نمشي لابونك كنمشي لون سوسيتي دا فاكتوراج، une société spécialiste fait de l'achat des titres de créance هي اللي كندير معاها هاد l'opération. Ensuite دوينا على la facilité de caisse، قلنا ان c'est un crédit de très courte durée accordé généralement en fin de mois. علاش en fin de mois؟ حيت في الاخر ديال الشهر l'entreprise الكونت يكون عليه la charge de la pression les charges salariales les paiements des fournisseurs، يعني يولي لو كونت ديال كريديتور. هادشي علاش كتاخذ une facilité de caisse من عند لا بنك دو 1 2 3 جور بين ما دخلات على ليكيديتي لو كونت ديالها اونسويت كتردو لا بنك. ودوينا على لو ديكوفير اللي حتى هو لو ميم برينسيپ كو لا فاسيليتي دو كاس، غير لا ديوري كتكون شويه طول من الفاسيليتي دو كاس. اونسويت دوينا على لو سيكل d'investissement. ملي كندوي على l'investissement, une petite définition, c'est l'opération par laquelle l'entreprise acquiert des biens durables qui seront utilisés dans plusieurs cycles de production. دوينا على لي تيب d'investissement. شفنا selon la nature ou selon l'objectif. Selon la nature عندنا un investissement matériel ou la corporel وما les biens physiques بحال les machines les bâtiments. دوينا على l'investissement immatériel ou incorporel. À titre d'exemple, les logiciels, la publicité, la formation pour les salariés, recherche et développement, etc. Ou douina les investissements financiers, l'achat des titres de participation ou d'obligation, les titres de créance. Selon l'objectif, douina l'investissement de création ou l'achat des investissements lors de la création de l'entreprise. Ni là qu'un principe une entreprise, alors c'est des machines, des voitures, des investissements de création. Les investissements de renouvellement. عندي une machine A اللي قدامت غنشري une machine pareille لها بحالها les mêmes capacités la même performance، هذا كيتسمى de renouvellement. يعني بدلت une machine usée مستعمله بين autre machine اللي بحالها. Le troisième investissement de modernisation، هنايا كنبدل un investissement بان investissement plus performant. مثلا كانت عندي une machine اللي كتري la production مثلا ديال لي تيليفون مثلا افيك بوطون، سيرت اون اوتر ماشين ديال كتصايب لي تيليفون تاكتيل. يعني درت ان انفستيسمون ديال اون ماشين بلو بيرفورمانت اللي الاداء ديالها احسن وفي لينوفاسيون بارابور ا ليموبيليزاسيون بريسيدونت. ولو ديرني تيب ليموبيليزاسيون دو كاباسيتي هي ملي كنبدل اون ايموبيليزاسيون بار اون اوتر كي كتعطيني اون غرود برودكتيفيتي بارابور لا بروميير. الاولى كتعطيني 100 برودوي، لا دوزيام زادت لي في لا كاباسيتي 150 200 باغ اكزومبل. بالنسبه للسيكل d'investissement كيف ما شفنا لي مويان دو فينانسمون pour le cycle d'exploitation، حتى لو cycle d'investissement عنده des moyens de financement. اول حاجه لا كاباسيتي دوتوفينانسمون. قلنا لا كاباسيتي دوتوفينانسمون هي داك لو بينيفيس نت اللي كيبقى لونتربريز من بعد ما كتقسم لا فالور اجوتي. يعني لي سالاري خداو لا بار ديالهم، لي اسوسيي خداو لا بار ديالهم، في لا فان كيبقى واحد لو بينيفيس نت كيبقى لونتربريز كتسمى لا كاباسيتي دوتوفينانسمون. هاد لا كاباسيتي دوتوفينانسمون تقدر لونتربريز تعملها في لو فينانسمون ديال لي انفستيسمون ديالها. ثاني حاجه دوينا عليها هي لوغمونطاسيون دو كابيتال. يعني ان لونتربريز في ابيل على لي اسوسيي محتاجه لون ماشين، محتاجه لان بيان، يا اما ان ابور اون نيميرير يعني ان لي اسوسيي غيجيبوا لنا لا ليكيديتي الفلوس اون كونتربارتي غنعطيهم دي زاكسيون، اولا يسرا ان ابور اون ناتور يعني ان لي اسوسيي غيجيبوا لنا لو بيان اولا لا ماشين اولا لي موبيليزاسيون اللي حنا محتاجين لها اون كونتربارتي غادي نعطيوهم دي زاكسيون. اولا لو بايمون دي ديفيدوند ما غاديش يكون في هاد ليكزيرسيس، غادي نقولوا لي اسوسيي فوالا راه حنا محتاجين لا ليكيديتي لي ديفيدوند هاد العام ما غاديش تاخذوهم اون كونتربارتي غادي نعطيكم دي زاكسيون نزيدوكم في لي زاكسيون. لي ديفيدوند غناخذوهم نديرو بهم لانفستيسمون ولي زاسيور غيتخلصوا بار دي زاكسيون. ensuite دوينا على لي ديت فينانسيير. Les dettes financières شفنا فيهم دو تيب، يا اما لي زومبران انديفي يعني اوبري دان سول بريتور، يعني غادي نتسلف من عند مثلا باغ اكزومبل من عند لا بنك يعني ان سول بريتور كيتسمى ان امبران انديفي. وكاينين لي زومبران اوبليغاتير اللي كيكونوا بليزيور بريتور. مثلا لونتربريز محتاجه ان بيان كتصيب
دي زوبليغاسيون. شاك اوبليغاسيون كيكون فيها لو مونطون ديالها ولو مونطون ديال لانتيري او لو كوبون الربح اللي غادي تخلص هاد لونتربريز ولا هاد لا بيرسون مورال اللي غتشري من عندنا هاد لوبليغاسيون، وكنحطوهم لا فونت. اون فوا كيتباعوا كناخذ لا ليكيديتي، وكيكون فيها حتى هي ليشيونس. ملي كيوصل ليشيونس ديالها كنعوض الناس ديالهم بلي مونطون دي زوبليغاسيون اللي شراو من عندي بلس لو كوبون اللي هو لانتيري الربح ديال لوبليغاسيون اللي شراو. ودوينا على لا ديرنيير